السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، انچو کہ یک دو روچ ءَ پیسر یک میسجے کرتگ ءَ کہ بلوچی زبان ءِ ورنائیں گشندہ دلجان دیدار ءِ باروا کہ دلجان دیدار ءَ وتی پس ءَ را زہر داتگ ءُ ہر کس ایشی ءَ گندی پولیس ءِ حوالہ ءَ بکن، اے وڑیں میسجے کرتگ ءَ۔ بلے مرچی دو روچ ءَ چہ رند دلجان دیدار ءَ وتی وضاحتی بیان داتگ ءَ ءُ باز وش آئی ءَ وتی وضاحتی بیان داتگ ءَ۔ وتی وضاحتی بیان توکا آئی ءَ چے گوشتگ ءَ، چے نبشتہ کتگ ءَ، ما شمارا یک پہ یک ءَ ہمے ویڈیو تہا سرپدی دیں۔ امیت کناں شما ویڈیو ءَ آخر تک مئے ہمراہ داری کنیں ءُ سرپد ببیں کہ آخر مسئلہ ءِ جند چی ایں۔ نوں بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، دلجان ءَ وتی میسج تہا لکھتگ، السلام علیکم، منی پلیں بلوچ راج ہر کجائیں سلامت باتیں۔ من شمئے کستر دلجان دیدار۔ چوش کہ منی بابت ءَ سوشل میڈیا ءَ یک غلطیں پوسٹے شنگ ات۔ من گوں بلوچ راج ءَ ہمے گوشگ لوٹاں کہ اے گپ دروگے۔ ہپتگے ساری یک مردمے ءَ منی سرا شئیرے دیم داتگ ات کہ منی شئیر ءَ بجن، منا مجبور کتگ ات ئے۔ ما ہمے گوشت کہ مشکل نہ ایں، چوش کہ من دگہ سنگتانی شئیر گوشتگاں، تئی شئیر ءَ ہم گوشاں۔ دیمترا دلجان ءَ لکھتگ کہ گڑا یک ءُ دو روچ ءَ چہ رند منی موبائل ءِ واٹس اپ اپڈیٹ بوت، ظاہر ایں کہ واٹس اپ اپڈیٹ بیتیں، وائس میسج ءُ دگہ دراہ گار بنت۔ نوں گڑا ہمیشیں من دگہ نوکیں واٹس اپے اپلوڈ کت ءُ ہمے 8 تاریخ ءِ روچ ءَ من اتکاں مسقط ءَ۔ من انگہ مسقط ءَ آں، زیکیں منا پدا ہمے مردا میسج کت کہ تو شر نہ کتگ، منی شئیر نہ گوشتگ۔ منی ہمے شئیر کہ من تئی سرا دیم داتگ ءَ، آ شئیر منی کرا ہم در اتکا، نوں من ترا سوشل میڈیا ءَ رسوا کناں۔ من ہمے گوشت کہ سنگت، من ادا ہچ میار نیاں، چیا کہ منی موبائل ءِ واٹس اپ اپڈیٹ بیتگ ءُ تئی شئیر در اتکگ۔ پدا من نوکیں واٹس اپے جوڑ کتگ، تو زانے آ شئیر بہ بیت، چاہے آ شئیر بہ بی یا کہ وائس میسج بہ بی، آ وت روت ءُ گار بیت۔ منی ہچ میار نہ ایں۔ تو سوشل میڈیا ءَ دئے نہ دئے۔ گڑا دوشی شپ ہمے مردا منی عکسے زرتگ ءُ سوشل میڈیا ءَ چندے ہرابیں گپ منی پشتا نبشتہ شنگ کتگ۔ کسہ چو ہمے وڑیں۔ من گوں بلوچ راج ءَ ہمے گوشگ لوٹاں کہ اے گپ دروگے، سلامت باتیں۔ بایدیں بلوچ قوم چو مکنت، پہ یک شئیری واسطہ میڈیا ءَ ہرابیں گپ مجن۔ مہروان چاروکاں، کسہ چو اے وڑا ءَ دلجان ءَ وت بیان کتگ ءَ ما شمئے دیم ءَ پیش کو۔ ءُ ما ہمے بابت ءَ سوچت ءُ چارت کہ اے بابت ءَ ویڈیو ہم بہ بنائیں کہ بلوچی زبان ءِ گوشداروکاں، وانوکاں ءُ دلجان دیدار ءِ گوشداروکاں، بلوچی موسیقی ءِ گوشداروک ءُ دوستداروکاں آ بزانن کہ اے گپ چو اے وڑا دروگے۔ مہروان چاروکاں، شروعات ءَ وت من اے میسج ونتگ ءَ من وت حیران ءُ ہبکہ بوتگ کہ تاں کہ اے دلجان دیدار وڑیں گشندہ ءَ، گشندہ زبان سفیر باں، اے وڑیں حرکت چون کن۔ ءُ دلجان ءَ وتی وضاحتی بیان ہم سوشل میڈیا ءَ شنگ کتگ ءَ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگہ دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب الم بکنیں، پرچا کہ مئے چینل سرا شمارا بلوچی زبان ءِ تہا راست ءُ سلہیں نیوز بہ باں یا کہ گشندانی البمانی باروا پوسٹ بہ باں یا کہ دگہ ویڈیو بہ باں یا کہ کندینگی ویڈیو بہ باں، درست شمارا ہمدا رساں۔ بس گھنٹی جنگا بے حال مہ بیں۔ ہر کجائیں وش ءُ وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساحل ءُ ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔